گوادر ءَ دومی روچ ءَ جاور نگیگ، پولیس کارندہے بیران، پسنی، اورماڑہ ءُ کیچ ءَ ہم حق دو تحریک ءِ زہرشانی۔ بلوچستان حکومت مالی مشکلانی شکار، بلوچستان ءَ وفاق ءَ این ایف سی ایوارڈ ءِ شیئر نہ رستگ، صوبائی حکومت ءِ مالی جنجال گیش۔ اش انت سرحال، من آں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 28 تاریخ ءُ روچ چارشنبہ انت۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ گوادر ءَ سید ہاشمی چوک ءِ نزیک ءَ زہرشانی ءِ وہد ءَ پولیس کانسٹیبل یاسر ءَ تیرے لگتگ ءُ آ بیران بوتگ۔ بلوچستان پولیس ءِ ترجمان ءَ گوشتگ کہ کانسٹیبل ءِ گردن ءَ تیر لگتگ ءُ اسپتال ءَ آئی ءَ وتی ساہ داتگ انت۔ مولانا وتی بدیں سیاسی مقصد ءَ جنگ ءُ شدت ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ پولیس ءَ گوشتگ کہ واقعہ ءَ ہواریں ملزم زوت دزگیر کنگ باں۔ گوادر ءَ حق دو تحریک ءِ رہشونانی دزگیری ءُ باسکاں لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاپ ءَ دومی روچ ءَ زہرشانی برجاہ بوتگ ءُ اے درگت ءَ لین ءُ موبائل ءِ نیٹ ورک بند کنگ بوتگ انت ءُ مہلوک جنجال ءُ تکانسر بوتگ۔ دومی نیمگ ءَ حق دو تحریک ءَ دومی روچ ءَ ہم زہرشانی کتگ ءُ پسنی، اورماڑہ ءُ ایدگہ جاگہاں کوسٹل ہائی وے بند کتگ۔ بلوچستان حکومت مالی مشکلانی شکار انت۔ بلوچستان ءَ چہ وفاق ءَ این ایف سی ایوارڈ ءِ شیئر نہ رستگ انت ءُ صوبائی حکومت مالی جنجالاں گپتگ۔ صوبائی حکومت ءَ 3 لکھ سرکاری کارداراں پگار دئیگی انت ءُ حکومت ءَ زر نیست۔ پدا ہارجتیں مردماں چہ وفاقی حکومت ءَ کمک نہ رسگ ءَ بلوچستان اسمبلی ءَ اپوزیشن ءِ باسکاں زہرشانی ہم درشان کتگ۔ بلوچستان ءَ اے مالی سال ءَ جولائی تا نومبر ءَ این ایف سی ایوارڈ ءِ 30 ارب کلدار کم رستہ، چریشی ءَ مالی بحران گیش بوتہ۔ ہزانگ ءِ صوبائی محکمہ ءِ گوشگ انت کہ رائلٹی ءِ مد ءَ گوستگیں سال ءَ صوبہ ءَ چہ وفاق ءَ 11 ارب کلدار کم رستہ، چریشی ءَ ابید وفاقی حکومت بلوچستان ءِ گیس ءِ 30 ارب ءَ گیش کلدار ءَ وامدار انت۔ محکمہ ہزانگ ءِ گوشگ انت کہ اگاں مرکز ءَ صوبہ ءِ زر نہ دات انت، دیم ءِ ماہ ءَ سرکاری کارداراں پگار دئیگ مشکل بیت۔ بلوچستان ءِ ہارجتیں دمگانی نودربراں وانگ ءِ فیساں معاف کنگ ءِ مزن وزیر ءِ جار ءِ سرا عمل کنگ نہ بوتگ۔ مزن وزیر میاں شہباز شریف ءَ بلوچستان ءِ ہارجتیں دمگانی ملک ءِ وانگجاہ ءُ یونیورسٹیاں وانوکیں نودربراں فیسانی معاف کنگ ءِ جار جتگ۔ مزن وزیر ءَ یونیورسٹیانی سیمسٹر فیس معاف کتگ، بلے یونیورسٹی ءُ وانگجاہ مزن وزیر ءِ جار ءِ سرا عمل کنگ ءَ نہ انت۔ قائد اعظم یونیورسٹی ءَ ہوار اسلام آباد، پشاور، لاہور ءُ اے دگہ جاہانی یونیورسٹیاں نودربر حکم داتگ انت کہ سیمسٹر فیساں بدیاں۔ تربت ءَ عبدوئی بارڈر ءَ تیل لوڈ کنگ ءِ وہد ءَ یک گاڑی ءِ بن گپتہ، دو برات ستکہ۔ حالانی رد ءَ عبدوئی بارڈر ءَ تیل ءِ کاروبار ءِ وہد ءَ لسبیلہ ءِ جاہمنندیں دو برات ہما وہد ءَ ستکگ کہ آ گاڑی ءَ تیل ایرگیجگ ءَ بوتگ انت، چہ آہاں یک براتی ءِ نام ہاشم گوشگ بوتگ ءُ دوئیں برات پہ علاج ءَ تربت ءِ اسپتال ءَ آورتگ انت اش۔ نوں درملکی حال۔ ایران ءِ حکومت ءَ بلاگر بیتا حقانی نسیمی دزگیر کتہ۔ امریکہ ءَ جاہمنندیں انسانی حقانی کارکن مسیح علی نژاد ءَ گوشتگ کہ ایران ءِ حکومت ءَ بلاگر بیتا حقانی نسیمی دزگیر کتہ ءُ کہول ءِ بیم ءُ گمان ہمیش انت کہ آئی ءَ حکومت پاہو ءِ سزا داں۔ رسانکدر ءِ ردا مہاسا امینی ءِ کوش ءَ پد 16 ستمبر ءَ بندیگ بوتگیں زہرشانی ءَ 100 روچ سرجم بوتہ۔ 100می روچ ءَ تہران، کراج، سنندج، اصفہان، مشہد، بندر عباس ءُ ایدگہ شہراں کم چہ کم شش دمگاں زہرشانی بوتہ۔ ایران ءِ انسانی حقانی گل ءِ گوشگ انت کہ حکومت ءِ کریک ڈاؤن ءِ سبب ءَ کم چہ کم 506 مردم جنگ بوتگ کہ چہ آہاں 69 کسان سالیں گونڈو بیتگاں۔ مغربی ملکاں وتی مردم اسلام آباد ءَ شیوار بوگ ءِ سوج داتگاں۔ امریکہ، برطانیہ ءُ آسٹریلیا ءَ اسلام آباد ءَ ارش ءِ بیم ءُ گمان ءَ تھریٹ الرٹ جاری کتگ۔ برطانیہ ءَ وتی شہری سوج داتگاں کہ پاکستان ءَ موجودیں برطانیہ ءِ مردم زیادہیں تر ءُ تاب ءُ سفر مہ کناں ءُ ہاس اسلام آباد ءَ سک شیوار بہ باں۔ غیر محفوظیں ءُ رشیں جاگہاں مہ رواں۔ اے ملک ءِ حکومتاں وتی مردم کڈن کتگ کہ بلوچستان ءِ تیاب دپی دمگاں سفر مہ کناں، خیبر پختونخوا صوبہ ءَ روگ ءَ ہم احتیاط بہ کناں۔ اش اتنت انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔